عند سدرة المنتهى۔ گڈی کنر ءِ گورا۔ سدرہ کنر ءِ درچکا گوشاں۔ روایتانی تہا کیت کہ اے ششمی آسمان ءَ ایں و چدا و دیم ملائکتاں ہوں روگ ءِ اجازت نے۔ چہ ہمے جاگہا ملائکہ اللہ ءِ حکماں زیراں۔ ہمے حدیث ءِ تہا کیت، وہدے کہ واجہ صلی اللہ علیہ وسلم شپ معراج ءَ شت، گڑا سدرۃ المنتہی ءِ گورا کرا اللہ ءِ پیغمبر ءَ سے احکام دیگ بی۔ پنچیں فرض نماز، سورۃ البقرہ ءِ آخری دوئیں آیت، و بخشش ہما مردمانی گناہ ءِ کہ گوں اللہ ءَ ہچ وڑیں شریدار جوڑ مکن۔ صحیح مسلم، کتاب الایمان، باب ذکر سدرۃ المنتہی، مسند احمد بتحقیق احمد شاکر، حدیث نمبر 4011 و 3665۔ بزاں ہما مردم کہ گوں اللہ ءَ ہچ شریدار جوڑ نہ کنت و ہچ شرک نہ کنت، آ یک برے الما بہشت ءَ رو و آئی ءِ ہمیشگی جاگہ بہشت ایں۔ بلے لہتینا اللہ یک برے سزا دنت، نی بخشیت و لہتینا بید ءِ سزا ءَ ہنچو بخشیت و بہشت ءَ بارت۔